بسم اللہ، الحمدللہ، الصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یک برے پدا وش اتک کناں من سلمان بلوچ شمارا اے مراگش ماہ رمضان ءِ تہا۔ رمضان ءِ 20 روچ یا لہتے ملکا 19 روچ یا کہ لہتے ملکا 21 روچ گوستگاں۔ اے نی آخری دہیں شپ و دہیں روچانی توکا ایں ما۔ و آ نصیب والا مردماں کہ اول تو آیاں پورے رمضان ملی، و آیاں چہ گیشتر نصیب والا مردم، وشبختیں مردم ہمایاں کہ آئی آخری دہیں شپ آیانا گون بباں۔ اور اے آخری دہیں شپاں چو ضائع مکناں، بلے آخری دہیں شپاں وتی عبادت ءِ تہا بگوازیناں۔ اے آخری دہیں شپ ءِ عبادت ءِ بارہا اللہ سبحانہ و تعالی قرآن ءِ تہا فرمائنی کہ اے دہیں شپانی تہا یک شپے استے، آئیا لیلۃ القدر شپ گوشاں۔ اور اے لیلۃ القدر شپ خیر من الف شہر۔ اللہ اکبر۔ لیلۃ القدر شپ ءِ عبادت 1000 ماہ ءِ عبادت ءَ چہ شترے۔ 1000 ماہ، اگاں ما اے 1000 ماہ ءَ حساب بجنیں، گڑا اے دنیا ءِ 83 سال و 4 ماہ بننتے۔ یک شپ ءِ عبادت 83 سال 4 ماہ ءِ عبادت برابر۔ اللہ اکبر۔ ایشی ءَ چہ مزنیں نعمت یک مسلمانی واسطہ چی بیت کن کہ اے شپ ءِ عبادت اچو سال ءِ برابر بی۔ اور اے شپ ءِ بارہا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی، من قام لیلۃ القدر ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ ہما کس کہ لیلۃ القدر شپا عبادتے کو، و لیلۃ القدر شپ آ مردما ملت، آئیا عبادت کو، خالص اللہ سبحانہ و تعالی خاطر و ایمان حالتا و ثواب نیتا، واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، غفر له ما تقدم من ذنبه، ایشی گوستگیں درستیں گناہاں اللہ سبحانہ و تعالی معاف کن۔ اللہ اکبر۔ او اے لیلۃ القدر شپ کجامیں؟ بعضے مردم گوشاں کہ آیا 27 شپے، 23 شپے، 25 شپے، اے کجامیں؟ ہم روایت اتکگاں اے شپ ءِ بابتا کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ دورا اے شپ بیتگاں گوں لیلۃ القدر ءِ۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ لیلۃ القدر شپا وتی رمضان ءِ آخری دہیں تاک روچانی توکا بہ پٹیتے۔ مطلب کہ آخری دہیں کہ تاک روچ، یعنی انگلش توکا ما گوشنے آڈ روچ، یک استی ایون، یک استی آڈ، آڈ شپانی تہا آ 21، 23، 25، 27 و 29، ہمے شپن چہ یک شپے واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ آ لیلۃ القدر شپ بیت کن۔ او اے نہیں کہ مئے کرا مہلوک خاص کناں کہ بس 27 شپ لیلۃ القدر شپے ہم بیت کن، بلے ما شما نزانیں۔ گڑا مئے واسطہ باید ہمشی کہ اے دہیں شپانی توکا ما ٹھیٹ عبادت بکنیں، پرچا کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم بارہا کہتے کہ رمضان ءِ کہ اولی 20 روچ بیتگاں شپ ءَ، واجہ نبی صلی اللہ علیہ وسلم آرام ہم کتا، وپتا ہم، عبادتے ہم کتا۔ بلے ہنچو کہ اے آخری دہیں شپ شروع بیتگاں، واجہ نبی صلی اللہ علیہ وسلم نہ وپتا، آرامے نہ کتا، بلکہ ٹیٹ عبادتے کتا، سک باز عبادتے وت ہم کتا و وتی لوگ والا ہم پرماتگے عبادت واسطہ۔ بایدے ما ہم ہمے ڈولا بکنیں۔ او کئے زان کہ کئی نصیبا لیلۃ القدر شپ بیت کن۔ گڑا ہمے ہبرا اے دہیں شپا مارا شمارا ٹیٹ عبادت کنگی اے۔ او اے دہیں شپ ءِ بابتا واجہ نبی صلی اللہ علیہ وسلم یک دعا کہ اللہ سبحانہ تعالی کرما اے دہیں شپا چہ یک شپے کہ لیلۃ القدر بی، ما دہیں شپا اے دعایا بکنیں۔ او مارا سوج دات کہ آ دعا کجامیں؟ اللہم انک عفو تحب العفو فاعف عنی۔ اللہ اکبر۔ یا اللہ تو معاف کنوکے او معافیا پسند کنے، یا اللہ منا معاف بکن۔ انچو کہ اے شپ دعایانی شپاں، گیشا چہ گیشتر ما شما دعا بکنیں، وتی وقتا ضائع مکنیں پہ فضول کارا، پہ فضول سوشل میڈیا توکا، پہ ٹی وی چارگا و پہ ترگ و گردگا و پہ شاپنگا۔ بایدیں ما عبادت بکنیں۔ اللہ سبحانہ و تعالی مارا شمارا اے شپاں نصیب بکن۔ بارک اللہ فیکم و جزاکم اللہ خیرا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔